لیکن اڄ میرا پیو میرے توں دور ہے، میرے کوں پتہ لڳے کہ اس توں وݙی تکلیف والدین دا نال ایسا سلوک یا جیڑھا اینجھا مسئلہ چلدا پئے، ٹھیک ہے، او ہے پئی، ٹھیک ہے۔ میں کولوں واللہ بخدا، میں کل ویڈیو نہیں چاڑھی، میرے کولوں الفاظ ہی کونی کہ میں اپݨی ویڈیو چ ٻولاں۔ السلام علیکم ویور، تساں ݙیہدے پئے ہو تہاݙا اپݨا آصف لشاری ولاگ۔ اڄ میں ویڈیو ݙیہدا پیاں میں ویلے منڈے بھائی دی۔ بھائی جان، او اللہ پاک دے گھر ڳئے، پچھوں تہاکوں پتہ ہے ایݙا اتنا وݙا اوندے نال حادثہ تھی چکا ہے اوندے والد صاحب دا، کیونکہ اوکوں ڈاکو چا ڳئن۔ تے اوں توں باوجود او اللہ پاک دے گھروں ولدا واپسی آ ڳئے اپݨے ابے دی غم دے وچ۔ یار، او پتہ نہیں کیویں ہوسی، او پتہ نہیں کیا کریندا پیا ہوسی، او پتہ نہیں اوندے نال کیا کریندے پئے ہوسن ڈاکو۔ یار، گزارش ہے یار، کہیں تے ترس کرو یار۔ او غریب اللہ سائیں دے گھر عبادت واسطے ڳئے، رو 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 کے او بیچارہ واپسی ول آئے۔ اے تہاکوں میں اوندی ویڈیو چیک کروانا، تساں اوندی ویڈیو ݙیکھو۔ اے ایں ٹائم او پاکستان فلائٹ کر ڳئے۔ بہرحال میری گزارش ہے میرا بھاؤ، جئیں بھرا کنے وی ہے نا، اوکوں پچاؤ یار واپسی۔ اوندا رووݨ تاں چیک کرو، او ٻول نہیں سڳدا، کیونکہ سوشل میڈیا تے اول نمبر دا بندہ ہئی ٻولݨ دے واسطے، تے بہرحال ہݨ اوکوں ٻولݨ نہیں تھی سڳدا۔ چیک کریسو۔ کیڑھے حال دے وچ ہے۔ یقین کرو ویور، میرے کوں لڳدا ہے کہ میں اوکھے اوکھے وقت جیڑھے وی ہن، مسئلے مسائل سارے فیس کیتے ہوئے، لیکن تے ٻولاں کیا، ڳالھ کراں تے ڳالھ کراں کیا۔ بس میں جوں ہی مطلب یاد کرینا، گفتگو کرینا، میرا رووݨ ہی نہیں رکدا۔ ٹھیک ہے، میں اڄ بڑا حوصلہ جٹا کے، ٹھیک ہے، امی وی کول ٻیٹھی ہے، بھابھی تہاݙی کول ٻیٹھی ہے، چھوٹا بھائی کول ٻیٹھا ہے، او آہدن بس رویا نہ کر، ٹھیک ہے، شریک کھلسن۔ ویور، تساں ݙیہدے پئے ہوسو، ویلا منڈا بھائی کتنی پریشانی اچ ہے یار۔ اللہ پاک ویلا منڈا بھائی تہاکوں حوصلہ ݙیوے۔ انشاءاللہ ساری دعا ہے تہاݙے واسطے۔ انشاءاللہ اللہ سائیں تہاݙے ابو کوں جلد۔ تیݙی ویڈیو ݙیہداں میکوں رووݨ آ ویندے یار، کیا وجہ ہوسی ایندے؟ توں جتنا توں کنفیوز تھیا پئیں یار، اساں وی تیرے نال تھئے پئے ہیں۔ پوری پبلک جتنے وی تیرے ݙیکھݨ آلے ہن، بہرحال انہاں لوکاں کوں احساس نہیں آیا یار۔ اڄ تائیں او لوک کیا، تیں انہاں دا کیا وگاڑا ہئی جیڑھے تیں نال اتنا وݙا۔ بہرحال اللہ پاک اوکوں اپݨی امن و امان رکھے، اللہ پاک اوندی حفاظت کریسی انشاءاللہ۔ بہرحال یار ویلا منڈا بھائی، میری ویڈیو توں ݙیہدا پئیں نا، بہرحال تیکوں لڳی کہیں دی نظر ہے، جیڑھا توں گھر دے وچ نا آرام پا کے ویڈیو بݨائی ہے نا، کوئی ٹکا شکا نہیں وی لایا، تیکوں لڳی۔